السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سورۃ البقرہ. کیا نام ہے سورت کا؟ پھر سے بولیں. بقرہ کہ بقرہ؟ کل کون سی سورت پڑھی تھی؟ سورۃ الفاتحہ. فاتحہ ٹھیک ہے. اعوذ باللہ من الشیطان الرجیم. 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 بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. الف لام میم. الف لام میم. ذلك الكتاب ذلك الكتاب. ذلك الكتاب. ذلك الكتاب. ذا کس طرح پڑھیں گے؟ نرمی سے. ذلك الكتاب ذلك الكتاب. لا ريب فيه. لا ريب فيه. لا ريب فيه. لا ريب فيه. فيه فيه. هدى للمتقين. هدى للمتقين. هدى للمتقين. هدى للمتقين. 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 تا ہے یا طا ہے؟ تا. للمتقين. للمتقين. ذلك الكتاب لا ريب فيه. ذلك الكتاب لا ريب فيه. هدى للمتقين. هدى للمتقين. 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 قی قی. للمتقین نہیں ہے، کیا ہے؟ للمتقین. للمتقين. الذین الذين الذین الذين ذی ذی اونچی آواز سے. ذی ذی. الذین الذين یؤمنون بالغیب. يؤمنون بالغیب. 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 غی غی غی. بالغیب. بالغیب. یہ بل ہے یا بل ہے؟ بل. جی. الذین یؤمنون بالغیب. الذين يؤمنون بالغیب. بل یا بل؟ بل. بالغیب. بالغیب.
ويقيمون الصلاة ويقيمون الصلاة ويقيمون الصلاة ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما ومما رزقناهم ينفقون ومما رزقناهم ينفقون والذين يؤمنون والذين يؤمنون इसको यू नहीं पढ़ेंगे, ठीक है। والذين يؤمنون بما أنزل إليك والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك फिर से وما أنزل من قبلك एक आवाज में والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل
من قبلك والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون وبالآخرة هم يوقنون وبالآخرة هم يوقنون यू है या यो है यू यू وبالآخرة هم يوقنون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة وبالآخرة هم يوقنون أولئك على هدى أولئك على هدى من ربهم أولئك على هدى من ربهم هدى من ربهم أولئك على هدى من ربهم أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وأولئك هم المفلحون هم المفلحون ले के साउंड नहीं आनी चाहिए ठीक है هم المفلحون أولئك على هدى من ربهم
أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون هم المفلحون پینسل ہاتھ میں لے لیں. اب آپ نے ساتھ ساتھ تھوڑا تھوڑا مارک کرنا جس کی آپ کو زیادہ پریکٹس کرنی ہوگی. ٹھیک ہے. بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم. بی یہ بے نہیں ہے, کیا ہے؟ بی. بسم اللہ. پھر سے پڑھیں. بسم اللہ الرحمن الرحیم. الف لام میم. الف لام میم. ذلك الكتاب لا ريب فيه. ذلك الكتاب لا ريب فيه. ذلك ٹھیک ہے. ذا لی لے نہیں ہے, لی. ذلك الكتاب لا ريب فيه. ذلك الكتاب لا ريب فيه. هدى للمتقين. هدى للمتقين. الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة. الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة. یو یو یہ آواز آنی چاہیے. ٹھیک ہے. یو یو جی. اسی طرح سے یقیمون. ٹھیک ہے. یقیمون نہیں, یقیمون. یو اور یو فرق ہے. ٹھیک ہے. تو یو کی ساؤنڈ نہیں آنی چاہیے, یو. پھر سے پڑھے. الذین. الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة. ومما رزقناهم ينفقون. ومما رزقناهم ينفقون. اسی طرح سے یو یہاں پہ بھی ينفقون. یوں کی ساؤنڈ نہیں آنی چاہیے. ٹھیک ہے. پھر سے ومما. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. يوقنون. پھر سے وبالآخرة. اس لفظ کو خاص طور پر انڈر لائن کر لیں. یوقنون. یوقنون نہیں ہے. ٹھیک ہے. یوقنون. پھر سے بولیں. سب. پھر سے سب.
أولئك على هدى من ربهم على أولئك على هدى من ربهم زیر کو صحیح طرح سے ادا کریں. پھر سے اولئک من ربهم وأولئك هم المفلحون. مفلحون. سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.